شفایٚ مردٚ علیل. بعد از مدتی عیسی بخاطرٚ ایتأ از یهودیأنٚ عید به اورشلیم بوشو. اورشلیمٚ میأن دروازه‌یٚ گوسفندٚ کنار حوضی نهه کی به زبانٚ عبرانیأن بیت‌حسدا گیدی و پنج‌تأ ایوانٚ سربسته دأره. در اویه خیلی از علیلأن مثلٚ کورأن، شلأن و افلیجأن خوفتیدی و منتظرٚ حرکتٚ آب بیدی. چونکی هر چند وخت ایبار ایتأ فرشته‌یٚ خوداوند امویی کی آبٚ حوض به حرکت بأوره. اولین نفری کی بعد از به حرکت امونٚ آب واردٚ اون بوستی، از هر مرضی کی دأشتی شفا پیدا کودی. ا میأنی مردی ایسه‌بو کی 38 سال زیمین‌گیر بو. وختی عیسی بیده اون اویه خوفته، بفهمسته کی خیلی وخته به ا حال دوچاره. از اون وورسه: آیا خوأیی کی تی سلامتیَ به دس بأوری؟ مردٚ علیل بوگفته: ای سرور، کسی‌یه نأرم کی وختی آب به حرکت ایه، مرَ حوضٚ میأن تأوده. تا ایم خودمَ بویه فأرسأنم، کسٚ دیگری پیشتر از من آبٚ میأن دکفه. عیسی اونَ بوگفته: ویریز، تی جای جمع کون و راه بوشو. او مرد در هو لحظه خو سلامتیَ به دس بأورده و خو جای جمع کوده و شروع بوکوده به راه شوئون. او روز شبات بو. پس حاکمأنٚ یهود او مردیَ کی شفا پیدا بوکوده‌بو بوگفتیدی: امروز روزٚ شباته و تو اجازه نأری کی تی جای جمع کونی. اون جواب بده: اونی کی مرَ شفا بده، مرَ بوگفته تی جای جمع کون و راه بوشو. از اون وورسه‌ییدی: اونی کی ترَ بوگفته تی جای جمع کون و راه بوشو، کی بو؟ اما او مردی کی شفا پیدا بوکوده‌بو، نأنستی کی اون کیسه، چونکی عیسی جمعیتٚ میأن ناپدید بوسته‌بو. مدتی بعد عیسی او مردَ معبدٚ میأن پیدا بوکوده و اونَ بوگفته: الأن کی تی سلامتیَ پیدا بوکودی، د گوناه نوکون تا از اونی کی بی بدتر نیبی. او مرد بوشو و یهودیأنَ بوگفته: اونی کی مرَ شفا بده، عیسایه.